گفته سند چندین شاخه ها دارم، من همش در نظر دارم. شما فکر دور زمانده بین 6 ماه تا 1 سال اینترنت خودش نشون میده که کیای صنعتکار اصیل. حواس داره، آرزو داره که هم خیلی کنه اکتور شده که اوفیس شده باید بخونه. من نگفتم این گپا ای قدیم الایام بزرگام گفتن که صنعت از اون خلقه. سلام دوستان عزیز، برادرای قدردان، من خواستم که 3 سوال دا جواب بگم. 3 سوال. یعنی که صنعتکار کیه و هوسکار کیه؟ دوم، صنعتکار اصیل در همین دور و زمان چه بفهمی؟ و دیگر سوال ها. صنعتکار اصیل همین دور و زمان دا بین 6 ماه تا 1 سال اینترنت خودش نشون میده که کیای صنعتکار اصیل. بین 6 ماه تا 1 سال صنعتکار خسکی کیه و صنعتکار اصیل کیه؟ در رودا معلوم میشه برادران، همین اینترنت دا. و دوم سوال، هوسکار کیه و صنعتکار کیه؟ هوسکار تا 15 سال میتونه که هوسکاری کنه، دیگران رو با هوسمند کنه در کار خودش. مقصد هوس داره، آرزو داره که هم خیلی کنه اکتور شده که اوفیس شده باید بخونه. تا 15 سال، که بعد از 15 سال همه هوس دلش که مرد و تمام دیگه هوسکاری نمیکنه. مقصد که صنعتکار تا 25 سال میره، بعد از هم تا یک عمر 25 سال که صنعتکاری کردی دیگه تمام تا میپیچه، هم تا عمر هم قطعی صنعت قطعی میگذره میره. برای همین که صنعتکاری اصیل او همون شعله‌ای که در دلش هست همه وقت جلو داده میسته. این سال نشد سال دیگه میشه، سال دیگه نشد سال دیگه، یک سال رو میخیزه، صنعتش مردم نشون میده. این همه برادر و برادر عزیز، و مجبور صنعتکار کردن نمیشه. یگان آدم میشه ها، یک چیزش میشه، دو چیزش میشه. میگن که مجبور سگه به شکار برده نمیشه. این همی را گفتگی نقصد تقبوزی میکنی، یک بار صنعتکار سند میبروی، دوم بارا پل میتی، سوم بارا میخری همون چیزا را. لیکن او صنعتی تر خودت میبینی و همسایات میبینی، هیچ که قبول نمیکنه. صنعت از اون خلقه، این ایتون نبرین. چیزی که خلق قبول کرد همه خلق خودش قبول میکنه، خلق خودش ایمودا میبروره. همون هنرمنده خلق خودش در مودا میبروره، خلق خودش ایمودا میبروره. این قانون زندگی، قانون صنعت همینه برادرها که صنعت از اون خلقه. این ایتون نبرین برادرها. با میگم که با استادامون گفتن که صنعت از اون خلقه. چیزی که خلق قبول میکنه، هنرمند خوب باشی در بین خلق میمونی، هنرمند خوب نباشی بین 6 ماه بین 1 سال با خلق خودش خیلی که در مودا تر درآمد با هم خیلی مودا میبرورد. این پر بودن هم میبرن هوسکار و خسکی و مقصد گپای پوک و بی معنی قطعی میبرن با همون خیلی چی خیلی که تیز در مودا آمدن با همون خیلی میبرن میروند. برای که صنعتکار اصیل وقت نشون میده، صنعتکار اصیل، صنعتکار بسواده وقت نشون میده. خود هم دور زمان چه خیلی که گفتم، یوتیوب بین 6 ماه بین 1 سال همه چیز جدا میکنه. همین اینترنت بین 6 ماه همه را جو با جو میکنه. صنعتکار اصیل باشی میمونی، صنعتکار اصیل نباشی توکلت به خدای. در یاد یگان کس نمیمونی که هم خیلی هنرمند بد گفته نام تا بگم میگه خیلی من نشنیدم نمیدونم، و برای که در یاد آدمون نمیمونی. برای همین بسیار سوال میتونی که من چه خیلی کنم صنعتکار شم. برای همین راسوتتون بگیرین. کسی که صنعتکار شدنیه، کسی که اکتیور شدنیه، کاری سهل و شوخی نیست، کاری آسان نیست. نصیحت برادرم ما که من دیدم نمی 40 شدم، 30 سال عمرم در همین صنعت گذشته. 30 سال عمرم جوش اومد دیوونم بدم، جوش اومد به عقلم کردم، خب جوش اومد رئیس هم کردم، جوش اومد لیوچکم شدم، جوش اومد شوفیور شدم، جوش اومد همه رولا بازی کردم. جوانای عزیز پیش که فکرتون کنین، راست شدتون بگیرین، به گپزنی خود منوزمین به همین لهجه عادی خودمون گپ زدیم که شما بفهمید. دادرو برادرو در صنعت فوق العاده نیوین، وقتتون نگذرونین. با نگین که من بخیلی که من یگام تا کارم ندارم، بخیلی هم نمیکنم. چیزی که از سرم گذشته شما دا گفته استم که من بسیار دادرو پیشم اومدگم
фавқулода меоянд то 10 солам вақтшон гузарондагианд, 10 солам ки вақта бигзаронӣ, 15 солам ки ту вақта бигзаронӣ, ту ҳаваскори, ту санъаткор нестӣ. ирӯз пагаҳ мебурӣ мери бо вақта бефоида нагзарон. бар як кора ки дига ки зиндагита пеш бубар. ай ма иганда насиҳат бародаро, ма ака ҷош омад ки бояд гап занам ки бифаҳмед шумо. ҷош омад ма барои ки таҷриба кардам, дидум, ай сарам гузарондум. мега ҳар ки номӯхт аз гузашти рӯзгор низ номӯзад з ҳеҷ омӯзгор. ма ай чие ки рӯзгор дар сари ма овард, ма дидум, шумода гуфтесам бародаро. додарои азиз, касоне ки санъаткор шиданиям чиққар фикр кунанд, гапҳои мара гӯш кунанд, ҳар як гапи мара маънеша бифаҳманд ки фавқулода наёед дар ҳамин санъат. илтимос фавқулода наёед. кӯшиш кунед ки фавқулода набошед. кӯшиш кунед ки санъаткори асил бошед. фақат бихонед. бесавод санъаткор шида наметавонад. 100 ҳунар дошта бошад, бесавод бошӣ наметонӣ. иқадар моро устодо китоб хонондан, иқадар китобхона бурдан, иқадар дарс омӯхтан моро, ҳозирам багажи мо пур нест. барои ҳунарманди хуб шидан, барои ҳунарманди суханои ба мазмуну ба лаззат гуфтанда бояд багажат пур боша, гуфти устоди ман. бояд ҳамахе багажат пуре боша ки ту ҳам биромади санъата як чи нишон дода битонӣ, ёки ҳофиз бошӣ, як суруди ба маъне хонда битонӣ. касоне ки дар санъат омаданианд пешакӣ фикр кунанд. илтимос. санъат гуфта, санъат чандин шохаҳо дорад. ман ҳамаша дар назар дорам. шумо фикр накунед ки ман як ҳофиз. не охи, ин санъат ҳамахе шоха бисёр дорад ки барои ҳамин қадр чӣ ҳунарманд мешӣ, чӣ ҳофиз мешӣ, чӣ журналист мешӣ, чӣ барандаи телевизион мешӣ, чӣ рове мешӣ, ҳамин санъата дохил мешавад. барои ҳамин қадр касоне ки дар санъат омаданианд фавқулода наёед. илтимос ки вақтон бефоида мегзарад. боқӣ сарбаланду хонобод бошед.